مرحبا بكم. إذن بعدما انتهينا من دروس الوحدة الثالثة، وصلنا إلى الأسبوع الأخير اللي هو أسبوع ديال التقويم والدعم. غادي نبداو بأول مكون عندنا الصفحة 88 اللي هو لا ليكتور تحت عنوان جاردان سكري. Jardin secret. Dans mon jardin coule une petite cascade. Il est débordant de fleurs, des haies bien taillées, un mélange de rose et de saponaire recouvre mon jardin. Il est naturel, avec quelques mauvaises herbes, à la fois libres et doux, comme un hibiscus. Malicieux et curieux, il est quelquefois sauvage avec des herbes folles. J'ai installé un pont pour qu'on puisse traverser la cascade. Je le fleurai de camélias et de belles de nuit. Plus loin, poussent des arbres et au-dessus de ces arbres des milliers d'oiseaux s'installent et chantent en chœur. Des lapins et des écureuils se promènent dans mon jardin coloré. Ils admirent. De beaux acacias poussent, tous les coquelicots, les hérées, les fuchsias et les fraisias sont là. Mon jardin est très dense. On peut voir au fond, tout autour de mon jardin, des chardons et quelques azalées. Puis je suis repartie très contente de mon jardin qui me ressemble. نحاولوا نقراو شي جوج ولا ثلاثة د المرات هاد النص باش نفهمو مزيان، ثم نحاولوا نجاوبوا على لي كيستيون دو كومبريهنسيون اللي عندنا. دونك هاد النص كيهضر على واحد الجاردان، واحد الحديقة ديال الكاتب. دونك قالك دون مون جاردان، في الحديقة ديالي كول اون بيتيت كاسكاد، يعني كاين واحد شلال صغير. إلي ديبوردون دو فلور، إل كترجع على لو جاردان. دونك هاد الحديقة مليئة بالورود دو فلور. دي اي بيان طايي، دي اي يعني كاين سياج من أشجار أو شجيرات بيان طايي، يعني شجيرات مشذبة بشكل جيد. ان ميلونج دو غوز، كاين واحد الخليط من الورود اللي سميتها لو غوز، كيكون الورد اللون ديالها وردي. دو سابونير حتى هي واحد النوع ديال الزهر. قالك إلي ان ميلونج دو غوز اي دو سابونير recouvre mon jardin، يعني هاد الزهور تغطي الحديقة. إلي ناتوريل، هاد الحديقة طبيعية. إلي ناتوريل avec quelques mauvaises herbes، يعني مع بعض الأعشاب الضارة. على فوا ليبر إيدو، التي تكون في بعض الأحيان يعني ليبر يعني حرة، إيدو ولطيفة، وخا يعني ضارة ولكن كتعطي واحد المظهر اللي هو جميل. كوم ان هيبيسكو، بحال واحد النبتة اللي سميتها هيبيسكو. ماليسيو اي كوريو، يعني هاد النباتات ضارة فضولية. إلي كيلكو فوا سوفاج افيك دي زيرب فول، بعض الأحيان كتكون متوحشة مع بعض النباتات. جي انستالي ان بون، يعني الكاتب أو الراوي قالك جي انستالي ان بون، يعني درت واحد القنطرة بور كون بويس ترافيرسي لا كاسكاد، باش نقدرو نتجاوزو أو ندوزو فوق هاد الشلال. جو لو فلوري دو كاميليا اي دو بيل دو نوي، الكاتب قالك في هاد الحديقة درت فيها شجيرة ديال كاميليا اي دو بيل دو نوي، واحد النبتة اللي سميتها بيل دو نوي. بلو لوان بوس دي زاربر، بعيدا يعني في واحد مكان بعيد شوية. بوس دي زاربر كتكبر مجموعة ديال الأشجار. Et au-dessus de ces arbres, des milliers d'oiseaux s'installent et chantent en chœur. فوق هذه الأشجار آلاف من الطيور تقف وتغني. Des lapins et des écureuils se promènent dans mon jardin coloré. الأرانب والسناجب يعني تتنزه في حديقتي الملونة. إلى أدمير، ويحبون، يعني هاد الأرانب et les écureuils aiment ou bien admirent le jardin du narrateur.
دو بوز أكاسيا بوس، واحد النبتة اللي سميتها أكاسيا بوس. تو لي كوكليكو لي زيغي، كوكليكو هي نبات الخشخش. لي زيغيس لي فوشسيا إي لي فريزيا سون لا، مجموعة ديال الورود كلها موجودة هنا. مون جاردان إي تخي دونس، حديقتي كثيفة. on peut voir au fond tout autour de mon jardin des chardons et quelques azalées. في الجوانب تحيط مجموعة من الزهور والنباتات اللي سميتها لي شاردون et l'azalée. Puis je suis reparti très contente de mon jardin. ثم انطلقت وأنا فرحة. يعني الكاتب ديال هذا النص هو امرأة، حيث قالت je suis reparti très contente عند à la fin. دونك الكاتبة هي امرأة. dans mon jardin qui me ressemble. انطلقت فرحة بحديقتي التي تشبهني. إذن بعد ما قرينا هذا النص غادي نعطيكم مجموعة ديال الصور مع الأسماء ديال النباتات والزهور، ثم نمر للإجابة على الأسئلة ديال الفهم. Je réponds aux questions. La première question, quel est le titre de ce texte? عنوان النص. Alors le titre de ce texte c'est Jardin secret. Deuxième question, quels sont les animaux cités dans le texte? شكون هما الحيوانات المذكورين في النص؟ دونك إلا رجعنا للنص غادي تلقاو عندنا les oiseaux qui chantent au-dessus des arbres. وعندنا les lapins et les écureuils qui se promènent dans le jardin. Donc عندنا ثلاثة الأنواع ديال les animaux, les oiseaux, les lapins et les écureuils. La question 3. Écris les noms de 4 fleurs évoquées dans le texte. إذن نطلب منا نكتبوا الأسماء ديال 4 ديال الورود أو الأزهار اللي مذكورين في النص. إذن عندنا مجموعة ديال الزهور كما شفنا، ولكن حنا غادي نكتبوا غير 4. À titre d'exemple غادي ناخدو les roses, les camélias, les coquelicots et les iris. ممكن ناخدوهم كاملين هادوك اللي شفناهم في ديك التصاور. 4. Qu'a installé le narrateur dans son jardin et pourquoi? السؤال 4 قال لك شنو دار لو ناراتور في الجاردة ديالو وعلاش دارها. دونك شفنا في النص بأن لو ناراتور il a installé un pont، يعني دار واحد القنطرة. علاش؟ pour traverser la cascade، يعني باش يدوز على الشلال. 5. Pourquoi le narrateur dit-il que son jardin est naturel؟ علاش قال في آخر النص أو لا في البداية ديال النص علاش قال بأن son jardin est naturel يعني طبيعية. Alors comme réponse à cette question غادي نقولو parce qu'il est sauvage، يعني هاد الحديقة ديالو elle est sauvage يعني فيها نباتات ضارة avec quelques mauvaises herbes، فيها نباتات ضارة بالإضافة للنباتات الجميلة. La dernière question, à ton avis, pourquoi le jardin ressemble-t-il au narrateur؟ يعني في نظرك لماذا هذه الحديقة قال في الآخر أو قالت الكاتبة قالت بأنها تشبهها. Alors ce jardin ressemble au narrateur parce qu'elle est naturelle, elle est jeune et elle est beau. يعني تشبه لأنها طبيعية وشابة وجميلة، يعني هذه الحديقة جميلة. إذن هذا كل شيء بالنسبة لهذه الصفحة وهذه الحصة. عندي في الأسفل je lis bien les syllabes، دونك نحترموا التقطيع ديال الكلمات باش نقراو الجمل والكلمات اللي عندنا في الأسفل. إن كان هذا كل شيء، شكرا على المتابعة، أتمنى أن تكونوا قد استفدتم قدر المستطاع. إلى اللقاء إلى فيديو آخر إن شاء الله.